عشایر محترم و عزیز ییلاق قوچ‌گؤلوده تصویرلر کی، حاکی از رأی دادن بو عزیزلردیر. عشایر زحمتکش و پرتلاش و عزیز و همیشه شریف. به به. بونو باهم گؤرک، قئییداق و خدمتینیزده اولاق.